اوں ویلے کمر کوں نپی کھڑا ہئی۔ دریا دو ݙیہدا کھڑے، آہدے چن وی اوکھا ودا ݙسدے۔ بی بی آہدی بابا کون؟ سید آہدے تہاݙے پاݨی بھرݨ آلا، تہاݙے اٹھاں دیاں مہاراں پکڑݨ آلا، تہاݙے پردے جوڑݨ آلا۔ بی بی آہدی میکوں چاچا ݙکھا، میݙا چاچا کیویں ودا لہندے۔ شبیر آہدے تیکوں چاچا ݙکھاواں، وت میکوں ݙسیسیں؟ ہا بابا ݙسیساں۔ بابے ہوݨی پردے لاہندے، شبیر دھی کوں ہتھ تے ولانڈ کیتے۔ میکوں اڄ رات دی قسم ہے، جݙاں چاچے دی دید پئیسی، ہک نہ ݙو نعرے ہر کوئی ودا ݙے مارو، میرے علی دیاں دھیاں دا مار اے۔ ہر کوئی ودا ݙے مارو، دیر نہ کرو، جݙاں گھوڑے توں لتھا، جڳ متوں۔ ہر کوئی ودا ݙے مارو، دیر نہ کرو، علی دیاں دھیاں دا۔ ہر کوئی ودا ݙے مارو، دیر نہ کرو۔ بابا جی پہلے تاں پیو دے نال وعدہ کیتا، جیڑھی حالت وچ میݙا چاچا آیا، میں تیکوں ݙسیندی رہساں۔ میکوں اڄ رات دی قسم ہے، جݙاں مارو مارو دی آواز سݨیسی، وت پیو کوں نسی ݙسایا۔ ایویں سر توں چادر لہا کے آہدے پاݨی دی نی ݙیندے تاں ول آ۔ آہدے میݙا بھرا مردا تاں مر ونڄے، میݙے پیو دی کمار۔ آہدے تیرے، میں ڄاݨداں تساں اشارے دی بہت قدر کریندے ہو۔ اگر اشارے دی قدر کریندے ہو، میں اللہ پاک سر تے رکھ کے آہدا پیاں، میݙی ذات وچ کوئی ݙکھا وی اشارہ کوئی نہیں۔ کہیں دا دل ݙکھے تاں معاف چا کرے۔ سیدہ زینب بی بی ہکل ماری ہے، بی بی دے ݙیکھ بے حیا بار کیتے، میݙے مرشد دا سڄا بانہوں قلم تھئے۔ ایویں ݙوہاں تکیندے نے والا ڳیا جے بابا میں کھلا، میݙے چاچے دے بانہوں قلم تھی۔ آہدے میݙے چاچے دی مدد کوں ونڄیا، میݙا چاچا۔ حوصلہ، حوصلہ، کنٹرول کرو، کنٹرول کرو۔ بابا جی دعا کرو، اڄ میں ویݨ پڑھ گھناں۔ صدقے ویلے دا بابا جی دعا کر چھڑائے۔ جیڑھے کڑیاں جوان ٻیٹھے ہو، اڄ تساں وی میݙے حق دی دعا کرائے۔ بھئی جان تساں وی دعا کرائے، میں ویݨ پڑھ گھناں تے جوان برداشت کر گھنن۔ اگر اتنے مجمع تے گھوڑا سوار ٻیٹھے، میں سید دی گواہی ݙیوائے۔ جݙاں کہ سوار دے بازو قلم تھی ونڄے تاں گھوڑے کوں کیویں لاوے۔ بزرگ ذاکر پڑھدے رہندے، ہتھ قلم تھی ڳئے۔ جݙاں غازی دے دو مان ڳئی، شرفا دا سر رکھ رہا۔ اس منبر تے بابا جی بڑیاں نوکریاں ݙے ڳیا، درجات بلند ہوئے۔ بابے صابر حسین صاحب انہاں دے ایصال ثواب واسطے، انہاں دے روح واسطے ہک بند پڑھنا چاہنا۔ او پڑھدے رہندے ہن، امام امام ہوندا ہے۔ جݙاں بھرا دی ڳل سݨیسی، عمامہ لہا کے اکبر دے بابے کمر دے نال ٻدھݨا شروع کیتا ہے۔ قدم چیندے تے وت جھڑ پوندے، تے دریا لو ہتھ ودھا کے آہدے، میں توں دور نہ ونڄ۔ او نہ ٹر سڳدا، جو تے مر ڳئی، ودھی ڳئی اے، میں جیندا نہیں۔ بابا مجلس۔ ہو ڳئی مجلس۔ اے ذکر کوئی موسماں نال ہے، زندگی دا پتہ کوئی نہیں۔ عزاداراں دے دل وچ حسین وسدے۔ ذکر دی قسم ہے، جگ سائیں دھی کلہارے۔ ٹردا ودا تے غازی جواب ݙے۔ تیکوں بھرا مویا سݙیندا ودا ہے۔ آہدے غازی جواب ݙے، تیکوں پترا مویا سݙیندا ودا ہے۔ کیڑھا شیعہ جیڑھا حق رکھدے تے ماتم نہ کریسی؟ بابا جی بھرا کوں سݙیندا ودا جو غازی دا کمبا بازو شبیر دے قدماں تے آ لڳے۔ ایں طریقے نال بھرا دا بازو چیسی، بھرا دا بازو چمدے تے رو رو کے آہدا کھڑے، ہے دستور سواراں دا، لہندے کوچ دے وچ ہتھ پا کے کیویں لتھا ہاویں، میں تاں چن ویرݨ ݙوہیں بازو کھلا، میں کرا کے ساݙا پرسہ ݙے چھڑائے، آواز آیا پر سر گھن۔ تھوڑا آواز ودھ سڳدے تاں ودھاویں۔ بھرا دی سراندی آئے، سر چا کے آݨ کے رکھیس، آہدے اکھیں بھال، میں تھک ڳیاں، آہدے صدقے تھیواں، سارے ݙینہہ لاشاں کلیاں چیندے رہے، آخر وی تھک پیوس، جتنی میری لاش جانے دے لئی، خیمے کھڑے کے سہی کردی ہوئی آ، میں جو تیݙا نوکر ہاں، تیݙا گلہ نہ کراں ہا۔ جݙاں غازی نوکر سݙائے، سیدہ دے اوکھا تھیسے، تہاݙی اکھیں بھال۔ جݙاں غازی اکھیں بھالے، سیدہ دے چادر سنڄاݨ، چادر کیندی ہے؟ آہدے چادر تاں تیݙی ماں دی ہے۔ آہدے ایں دا واسطہ ہی میکوں بھرا سݙ چا۔ سیدہ دے تیݙے بعد میکوں بھرا سݙݨ والا۔ کنٹرول کرو سبحان، کنٹرول کرو سبحان۔ آہدے کتنی وار سݙاں ہوش نہ کریس۔ آہدے ذرا پچھلی زندگی دی نگاہ کر۔ اڄ میں جتنا سکدا وداں، توں سݙیندا رہ، میں جواب ݙیندا رہساں۔ لب جواناں زیادہ جیو بھراوے۔ آہدے جتنا سکدا وداں، توں سݙیندا رہ، میں جواب ݙیندا رہساں۔ غازی آہدے جیو میݙا تسا ویر، جیو میݙا پترا مویا ویر۔ شبیر آہدے چپ کر میں راضی ہاں، ولا نہ سݙے میں راضی ہاں۔ آہدے کیوں نہ سݙݨ ݙیندا؟ آہدے تیں پہلی ہکل ماری ہے، میݙیاں بھیݨیں برقعے ودیاں چیندیاں ہن۔ تے ݙوجھی ہکل ماری ہے، میݙیاں بھیݨیں دروازے تے آ ڳئے۔ جیڑھی آہدے غازی اپݨا وعدہ یاد رکھ۔ غازی دے پہلے دفعے منہ چ نکلے، ہائے میری شام دی بھیݨ۔ ٻیٹھے رہسو، اللہ کی رہسو، ٻیٹھے رہسو۔ گھنو بھائی۔ کوئی بندہ نہ اٹھسی۔ اللہ واسطے جلدی گھنو۔ مومن تہاݙے راہ پئے دے۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، علی دی دھی رنی ہے۔ آہدے میکوں بھیݨ سݙ، تیݙے بعد میں شام ونڄݨے۔ انہاں کوں راہ ݙیو، انہاں کوں راہ ݙیو، چھوٹے چھوٹے ٻچے، خالی جام چائی آندے۔ انہاں کوں آکھو، تہاݙا معشوقی مارا ڳیا۔ ٻیٹھے رہو، پچھلے بندے بھائی۔ سر ٻچے منڈے، تساں پچھے ٻیٹھے رہو۔ تہاکوں غازی دا واسطہ، ٻہہ ونڄو سارے۔ جیڑھے علم والے توں منیندے ہو، ٻہہ ونڄو۔ بابا، علم ہالے نہیں آیا، اتھے رک ونڄو۔ اللہ متھائی روک گھنو۔ اللہ واسطے ٻہہ ونڄو، میری حسرت رہ نہ ونڄے۔ زندگی دا پتہ کوئی نہیں ہے، ٻچے تہاݙے سامݨے آئے کھڑے۔ صیادے خالی جام چائی ودے۔ متاں سمجھو پاݨی ہے، پاݨی کوئی نہیں۔ انہاں کوں آکھو میݙا علم آلا لہہ ڳئے۔ نہ بھائی، نہ بھائی۔ نہ بھائی، نہ بھائی، نہ بھائی۔ بابا، ہک سڳن ݙکھاواں۔ سڳن تھیا کربلا ہے۔ اگر انہاں سڳن میݙا سمجھا نا، تاں کربلا اتھائیں بݨ ویسی۔ جݙاں ٻچیاں کوں پتہ لڳے جو ساݙا المالا لہہ ڳئے، جݙاں ٻچیاں کوں پتہ لڳے جو ساݙا المالا لہہ ڳئے، ایں طریقے نال ٻچیاں جان ݙیوݨے شروع کیتے۔ آہدے اڄ دے بعد پیر وی نہ منگائے، او ساݙا المالا لہہ ڳئے۔ علی دی دھی رنی ہے، رو رو کے آہدی کھڑی ہے، ہݨ کوئی نہ جاڳے تہاݙے برقعیاں دی، ہݨ ہر کوئی کھو ڳیا نگرانی، میݙا غازی لو۔ کرو سارے ساݙا ماتم کرو، کرو سارے ساݙا ماتم کرو۔ رو رو کے آہدی کھڑی ہے، ہݨ کوئی نہ ضامن تہاݙے برقعیاں دی، ہݨ ہر کوئی کھو ڳیا نگرانی، میݙا غازی لو۔ اڳے بابا جماعت دی حالت ݙیکھو۔ حضرات،